مسئولان در مدیریت تروریسم قماندانی امنیه ولایت هرات از رهایی یک نوجوان اختطاف شده در کشور ایران با کمک نیروهای کشفی این قماندانی خبر داده و میگویند بعد از باخبر شدن مسئولان در این قماندانی، افراد اختطافچی که از افغانستان برای فامیل این نوجوان پیام میفرستادند دستگیر شده و نوجوان اختطاف شده در مدت 6 شبانه روز از کشور ایران رها شده در افغانستان انتقال و برای فامیلش سپرده شد. زموږ په ولایت کې الحمدلله د اختطاف موضوع بیخي انتهایی پای ته رسیدلې ده. نو فعلا یوه موضوع چې په دا څو ورځو کې ثبت شوله هغه د ایران زموږ د همسایه هیواد کې کومه یو موضوع پیښه شوې چې د اختطاف موضوع وه. بیا قریبان یې راله مراجعه وکړه دفتر ته، بیا موږ هغه عریضه احکام کړله وضد تروریزم ته. نو بیا زموږ زړورو مجاهدینو او قهرمانانو مجاهدینو بیا دا قهرماني وکړه چې د دې پلټنه یې وکړله او کوشش یې وکړي د درو څلورو شپو په موده کې یې لاسته راوړنه راوړله. هغه اختطافچیان چې دوې ډلې سوي دي، یوه دلته راوښتې وه چې ځان یې پټوي او بعضې هلته وه، نو هغه مو ګیر کړله او هغه هلک مو زموږ د همسایه هیواد په ایران کې د ظالم د منګولو څخه خلاص کړي، راوامړوي افغانستان ته او خپلو اقرباو ته مو تسلیم کړي. نور الحمدلله موږ په هرات کې دغه لړۍ د اختطاف موضوع چې ده دا پای ته رسېدلې ده، بله کم ثبت موضوع نه لرو په دا ډېر وخت کې. او الحمدلله موږ مجاهدین کوشش کوي شپه ورځ د خلکو په خدمت کې دي. با این حال فرد اختطاف شده و فامیلش با ابراز خرسندی تلاش‌های امارت اسلامی را در رهایی فرزند خود ستودنی عنوان می‌کنند و از تلاش‌های شبانه روزی نیروهای کشفی قماندانی امنیه ولایت هرات قدردانی می‌کنند. ما اول از الله راضیم که حکومت امارت اسلامی به افغانستان آورده که بدون هیچ بهانه، بدون هیچ پولی، بدون هیچ هزینه آدم میتونه اعتماد کنه و از او کشور پاشه بیای اینجی ظرف 6 روز بچه خور به بغل بگیره. من اندازی تا زنده باشم کار دیگه از دست ما بر نمیایه، ولی دعا از دست ما بر میایه. دعا میکنم و از تک تک افراد، از تک تک مجاهدین تشکر میکنم و بالخصوص از قماندان صاحب یاسر و حاجی صاحب ثاقب و حاجی صاحب کریم، یعنی واقعا اینا شبانه روز نخوابیدن و شبانه روز تا بچه‌م که دیشب مور به تحویل گرفتم و بغل کردم، دیشب اولین شبی بوده که آرامش داشتم و با آرامش خوابیدم. من به مدت 6 روز و 7 شب به اختطافچیان من گرفته بودن و به کمک امارت اسلامی افغانستان و مخصوصا قماندانی هرات بعد از 7 شب به خانواده پس برگشتم. و همچنان مسئولان در مدیریت مبارزه با تروریسم قماندانی امنیه ولایت هرات از دستگیری سرباند این اختطافچی ها از ولایت هرات خبر داده و میگویند بعد از اطلاع رسانی والدین این نوجوان، نیروهای کشفی این قماندانی وارد عمل گردیده که به مدت 6 روز طفل را به خانوادهشان تسلیم نمودند. نو الحمدلله زموږ په ټول هرات ولایت کې اختطافګر نشته. دغه اختطاف هم په ایران کې سوی و، خو د اختطافګر راغورځېدلې د هغه ځایه څخه دلته هرات وه. نو دلته دا دستګیره سول، هغه هلک ځینې خلاص و و خپل پلار و خپل فامیل ته مطابق. یک شخصی به نام علیرضا در کشور ایران توسط 6 نفر اختطاف گردیده بود و بعد از او که بعد از چند روز همراه فامیل از ما ارتباط گرفته بودم از طرف افغانستان که به ما با مبلغ 2.5 میلیارد تومان به ما بده و پدر از نو به افغانستان آمده بود و عریضه کرده بود به قماندانی امنیه ولایت هرات و عریضه نا طبق هدایت قماندان صاحب به مدیریت عمومی مبارزه علیه تروریسم آمد و بعد از که موضوع ما پیگیری کردیم، توانستیم 2 شخص به نام سید احمد و سید رسول که سرباند اختطافچی ها در ولایت هرات بودن که اونا رو کنترل میکردم از طرف ایران. الحمدلله تعالی به زودترین فرصت ما اونا رو کشف کردیم. وقتی که اونا رو ما بگرفتیم و توسط از اونا توانستیم علیرضا را از کشور ایران اونا رو آزاد کنیم و الحمدلله تعالی به توسط ارتباط خارجه و قنسولگری اونا رو ما به ولایت هرات انتقال دادیم و برای پدر اونا تسلیم کردیم. گفتنی است که طی 2 سال اخیر هیچ گونه اختطافی در ولایت هرات واقع نشده و با آمدن امارت اسلامی و تامین امنیت سراسری، گراف اختطاف در این ولایت به 0 رسیده و مردم به خاطر آرام به امور زندگی خود میپردازند.